سنڌوء تي ڌاڙو نامنظور، ڪينال سمورا نامنظور، سنڌوء تي ڌاڙو. السلام عليڪم شاگردو. وعليڪم السلام سر. ويهو ويهو پٽ ويهو. Thank you sir. ٻيو حال احوال شاگردو هوم ورڪ وغيره ڪري آيا آهيو؟ يس سر. ويري گڊ پوء اڄ ڪهڙو ٽاپڪ پڙهجي؟ اڙي ٻيجل منهنجو سامان ڪٿي آ؟ يار مان غور هينئر ڪيو آ توهان جيڪو آ سايون پٽيون ٻڌي آيا آهيو خير ته آهي؟ اهي پٽيون جلدي لاهڻ جي ڪيو. نه سر توهان نٿا ڄاڻو سڄي سنڌ صرافا احتجاج لڳي پئي آ. احتجاج جو اسان سان ڪهڙو واسطو آ؟ ڇو سائين اسان جو هن سان ڪجهه نه وڃي هي اسان جو جيوت جو مسئلو آ. هي هڪ سياسي ڌرڻو نه آهي سر هي هڪ قومي ڌرڻو آ. سر اسان کي وڪيل ڀائرن سان شامل ٿيڻ کپي. جيڪي ٻٻرلو بائي پاس تي احتجاج ۾ آهن. اڙي ويهو ڇا جوڙي توهان جو ٻٻرلو بائي پاس تي توهان جو ڇا وڃي. استاد اهو درياء جو پاڻي تنهنجو نه آهي يا تون سنڌ جو نه آهين. ڇا تنهنجي ڀرتي سياسي آ؟ وڪيل اٿيا، ڊاڪٽر اٿيا، قومپرست اٿيا. نه اٿيا ته صرف استاد نه اٿيا. ڇا هن ڳالهه اڃا تائين توکي سوچڻ تي مجبور نه ڪيو آ سر؟ استاد اڃا اسان جي جذبي تي توکي شڪ آ؟ يا ان اليڪشن واري ڏينهن کان تون ڊڄين ٿو؟ ويهو ويهو توهان ويهو ويهو. هلو بشير هي ڇا آهي يار اڄڪلهه اسان کي شاگرد معنيٰ شعور پتا ڏيارن ته اسان سنڌو درياء اسان جو آ. اڇا ڇا پيو چئين توڏي به اهو ئي سين آهي. ڇا پوء اسان کي احتجاج ۾ جيڪو آ سو حصو وٺڻ کپي؟ اها سياسي مخالفت ته ناهي؟ پر مون کي ته پنهنجي شاگردن تمام مجبور ڪري ڇڏيو آ ۽ شعور ڏياري ڇڏيو اٿن. ڇا اسان کي قومي نظريي جي ڪري ۽ قوم کي ڏسي ڪري اسان پنهنجي پيٽي الف تنظيمون آهن يا. هونء به ته پنهنجي احتجاجن رنگ لاتو. به ته اسان پنهنجي مفادن خاطر ڪيترا چڪر ئي نڪتا آهيون. ڇا هن قومي نظريي جو اسان حصو نه بڻجون، شاگردن سميت؟ ها رحمان بس هيڏي به ڇوڪرن تنگ ته ڪيو آ ۽ واقعي صحيح ٿا ڳالهه ڪن هي هڪ سياسي معاملو نه آهي هي هڪ قومي معاملو آ. ها شاگرد اٿو. اٿو سنڌوء جا وارث سنڌوء کي بچايو اٿو سنڌوء جا وارث سنڌوء. شاگردو! ڇا توهان تيار آهيو يا رڳو سکڻيون سايون پٽيون ٻڌي آيا آهيو؟ مان پنهنجي. پڄايو ٻيڙيء جو ڀريل پور ٻئي پار پڄايو. اسان سر پوري تياريء سان آهيون. اٿو شاگردو تياري ڪيو، ڪينال سمورا. مٺيء زخم جهليا ظلم سٺو آ، جنهن ماء مٺيء زخم جهليا ظلم سٺو آ، ان ماء جو ماکيء کان مٺو کير مڱايو. ڪينال سمورا ڪينال سمورا او پنجاب توسان سنڌوء خاطر. سمورا پنجاب توسان پنجاب توسان پنڊي توسان ڪينال سمورا پنڊي توسان ڪينال سمورا. بابي جي پڳ سنڌو دريا بابي جي بابي جي پڳ سنڌو دريا ٿيندئي هڪ هڪاڻي او پنجابن ڏيندئي. ادا هي ڊرائيور روشن فقير ڏاهري صاحب اچانڪ سان اسان جي ڳوٺ اچڻ جو سائين جن جو ۽ اسان سان جوائن ڪين ۽ هيء گاڏيء جي بتي اسان کي پنهنجي هڪڙي ننڍڙي فلم لاء اسان کي ڏنن جيئي سنڌ. بابي جي پڳ سنڌو دريا بابي جي بابي جي پڳ سنڌو دريا ٿيندئي هڪ هڪاڻي او پنجابن ڏينداسين پاڻي ڏاڙهي آ مڙساڻي او پنجابن ڏينداسين.